زي سمع خوين نبر إلى ينيره قريب نهاية النقيد زغل العين مزنا كتدحن النخ ألقى هو تسب النات أفئت زي مدحان كنوتي زي حلنا وتجوار مغان بحق زي حتى تايكون ما يوسب أكون زي حنا أزهم فدا رايل أبزن جزية خذ لهم سنة تراي تخطب النازم باك حبريتها كمي زي نبرة مشيت كاب صراحة فدي ساس على غد زحن كله وطاع جزاوت نام سبة زحنا أبو سهلة سوى ديو ريل كن عجزو حجز دلغيكو بجها سالة نو سبي كل عقوزة لنا سالة بزي واتي دنخين عدتو نو اوي دون واتي الله سالة بجها نعني ريل بيه واتي زولو هسبتال كنو بشحو لنا سالة بزي توات اشقر كيت عدتو ريل زمات سايمس عمر كمزي لغولو قريفنا ينخيدين سالة بجها بزي واتي دنخي تتوانا ريل قرب سو اوره راها قبل كمزي لغولو خنقول فوقات قتل زنا اسقبنا يكون نعت راي بقرح سحقزن اوي انتهي مشاتيو اطلع نحقزن غلط فترة ريل كنزينير افتخر بابيكم سباير اخون وي ايرخكم سبس بحال اي نبره قد ما عطت ودي ودي ولز نبره بوتا نصحنا كن
እቶም ሰባት ዚያቶም ጥራሕና ርኢና ሳሚ ዝክረዶ ለገሰ ወይና ክንሕዞ ክንብል ፅላም ጓልኩስ ስቕላቶ ዝኽለት ሓቂ ኸውን ሕጂ እውን ፀላም ጓልኩስ ንፍዕቲ ርሕል ብጣዕሚ ፅቡቅ ሓበሬታ እዩ ቁፅሪ ሰለዳ ናይታ ፀላም ጓልኩስ ከ ክንደይ ያልኩም ጥራይ ከይተሓቱኒ ብርግፅ ኣገዳሲ ትሕቶ እያ ከመይ ከ ዝተፈለላ ነቲ ብቕድሜና ፀንሓና ዶ ይፀንሓና ኢልና ሓሲብና ኢና ተተቐቢልክ ዮ ሓድሽ ሓሳብ ኣምፅ ነይረ ናምቲ ሓሳብ ኣብ ውሳነ ህይወትኪ ማለት ከይትረዳእኒ ማለት ደ ፍቓደኛ ትኾንኪ ንዓይ ክትቅበልኒ ምንታይ ይቕበለካ ኣነ ክምርኣኪ ሻም ምስ ተረዳዲእና ምንታይ ኢኻ ንድሕሪ ትምለስ እሞ ከምዚ ሓሰብናዮ ዘይኮነ ኣነ ኢኸምቲ ሓሰብናዮ ዘይኮነ ዝሓሰብናዮ ኣቋሪፅና ክንስና ኣማን ግን ስቲል ከም ዝፈፀምኪ እዩ ዝፈልጥ ስለዚ ኣማን ስለ ዝቐበፀኪ ኣነ ግን ኣይቀበፅኩ ኣይክቐብፀኒ ድማ ኣነስ ንዓኸ ዝጠቐምኩ መሲልኒ ብሰንከይ ላንጋ ላንጋ ተሪፍ ክልኽ ኢለ ስለ ዝሓሰብኩ እየ ያነ ስለ ተሓልየትካ ሻም ሓወ ግዳ ሓደ ነገር ክነግረካ እንታይ ምስታጎዚ ይፍላለ ኖ ኖ እወ ብጀካ ኸይማንም ጓል ኣንስተይ ትደሊ ነይሩ ሻም ምስ ክትምርዐልካ ኢኻ መፅኢኻ ይኹን እምበር ብጀካ ኸ ፍፁም እቲ ምእሳር ቃል ኪዳ ንድሕሪ ሰሙን ክንገብሩ ኢና እቲ ሕሜታ ከየስፋሕፍሖ ከሎ ራይ ፅቡቅ ሕጂ ግን ግዜ ምጥፋእ ኣይድልኒ በቃ ንስኻ ወድእ ዝዕደሙ ቤተሰብካ ዓድም ምድላዋትካ ጨርስ ሓራይ ግን ተሰኪፈ እምበር ሓደ ነገር ክሓተ ክደለየ ነይረ እንታይ እዩ ተሰኪፈኒ ዋ ኩሉ ግዜ ከዓ ወላ ኸሊእ ክንዘይ ትፈልጡ ከለኺ ግን ከይተዛረብኪ ክኒ ትፈልጥ ሕጂ ከዓ ገንዘብ ዎ ንዝውራይ ዝኸውን ዎ ዝውራይ ደኣ ናይ ክልተና ብሓንሳ ኣብ ሆቴለይ ክንገብሮ ደይበልኩኻ ንኻልእ ዝተፈላለየ ነገራት እምበር ክንደይ ዝኸውን ኢኻ ትደሊ ሪም ኣነ ንኣማን ረኺበት ሓቂ ክርዳእልኪ ሓረይ ክትረዳእ ኣለይኻ ግን ክሳብ ሽዑ ኣነ ፈተነ ክቕፅል ወግን መዓልተይ ከም ዝቕረበ ይትረስዐ ሓረይ ምብሩኽ መዓልቲ ምብሩኽ መዓልቲ እሻ ከም ኣጌርኪ ትፋንውኒ ክንደይ መዓልቲ ደ ክነግረኪ እንታይ ከይሰዓምኪ ተፋንውኒ ሻም ዝርአየና ሰብ ካልእ ዝመስሎ እንታይ ይመስሎ ከም ኣሕዋታ ይመስሎኒ እዚ መሰለ ምስሎ እቲ ሓቂ እኮ ናና ኢና ንፈልጦ ከዛርወ نسخون ريحكني كم زنات كنقر فوت وما بعلم ترى يفلدني كمي نسب زي بدل يغتفري نجرك اكو وحد كيما تما قد وحد كتعرق على اني عندي كم زن نغتفلي مخنيات فتر زلغت مسلي نغتفلي كما مخنيات زليني مسلني ምናልባት ብምንታይ ምክንያት ፍልየኒ ለኺ ኢለ ብሕቶ ከየሸግረ ክፈሪሐ ከይትኾኑ ኣይ ኣይኮነ ዳ ብዝኾነ
እነ ዘይብሉ ዝምድና ጥዕና እውን ስለ ዘይብሉ በቃ ይትረፍ እንታይ ይስተርፍ ፍቕርና ዋ ሳራ እዚ ስእሊ ስክራ እዩ ይሰራ ፈልጥየር ዝወዲ ፍቱ ኣይፈልጦን ብርግፅ ብርግፅ ኣቶ ግረ ትፈልጦ ዲኻ ኣይ ኣይፈልጦን እየ እዚ ሰብ እዚ እቲ ክቐትለክ ዝፍትን ዝነበረ ሰብ እዩ እይ እንታይ ገይረዮ ኣብ ምንታይ ውዒላ ምናልባት ተዓሲቡ ክኸውን ይኽእል እዩ ኣይትርዳእ ትዝክርዮ እንተኾንኪ ቅድሚ ሕጂ ፈተና ቅትለት ፈቲን ንርክ ነይሩ ክንሕዞ ምስ በድና ኣብታ ሸዓ ምሸት ካራ ደርብዮ ኸይድ ነይሩ እሞኻ በታ ኸራ እቲ ሰብ መን ምዃኑ ምስ በፃሕናዮ ንዑኡ ፈሊጥና ክንሕዞ ምስ በልና ኣብታ ሸዓ ምሸት ፈተና ቅትለት ትገይሩ ንዑ እውንኡ ሕጂ ግን ኣብ ትሕቲ ፅላለ ሕክምና ኣሎ ግን ስለምንታይ ፖሊስ ንዑኡ እንተሒዝናዮ ኣሳቢዮ ክምፅ ስለ ዝኾነ ፅቡቅ ሓና ክንዲዚ ዝኣክል ገንዘብ ካበይ ከምፅኪዮ ብሓገዝ ይደይ ብሓገዝ ክንዲዚ ዝኣክል ገንዘብ መን እዩ ዝበጊ ሓደ ፍታዊ ኣማስይ ሓገዝ ዝኾን ዝኾነ ዝሓተተን ነገር የለን ብዘይ ዝኾነ ነገር ክንዲዚ ዝኣክል ሓገዝ ክሕግዝ ዝኽእል ዝኾነ ፍጡር ሰብኣዊ ክህሉ ይክእልን እዩ ኣደ ብጃ ክእመንኒ ወይ ኣነ ነዛ ፍርቂ ኣካላተይ ኣብ ጉድጓድ ዝኣተወት ሂወት ከተድሕና ክትብላ ንእስነታዊ ክብሪ ክንሰዊእክን ክተድሕናኒ ኣደ ብፍፁም ከምኡ ይኮነን ካልእ ክኸውን ኣይክእልን እዩ ኣደ ብጃ ክተረድእኒ እዚ ናይ ሞት ሞት ኢንኣይ ኣደ ና ነገረት ክድ ምንታይ ዘይተኣንያ ኣቲ ንዓይድ ኣንታ ክትብለኒ ደሊኺ ክብረተይ ሸይጠ ሂወትካ ድሒና ክትብለኒ ኣይፅበያኒ ኣደ ከመይ ኢልኩ ከምኡ ትሓስቢ ከመይ ዘይሓስብ እዚ ገንዘብ እዚ ክብረትካ ሸጥካ ጥራይ ክርከብ ዝኽእል ብፍፁም ከምኡ ይኮነ ኣደ ንዓይ እውን ከምኡ ዒላትኒ በጃ ከ ኣደ ምስ ትሓቂ ወይ ኣነ ደቀይ ሄሎ እንታይ ሃራይ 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 ቻው ቻው ሓጎስ ታሓንዲ ኻ ናይ ዳሓንዲ ዝ ቴሌፎን ሱልጣን ሓደ ህፁፅ ሓበሬታ ነፂና ኣሎ ፅቡቅ ጠቓሚና ግበሮ ጠቓሚና ጥራይ ዘይኮነ ሂወትና ዘድሕኒ እንታይ ድዩ ግን ቲ ሓበሬታ ብናና ፃዕሪ ጠቓሚ ዝኾኑ ሕራይ ፅቡቅ ሱልጣን ለገሰይ ሞተና ሆስፒታል ተዓቂቡ ዘሎ እንታይ ትብል እወ ኣብ ትሕቲ ፅላል ሕክምና ኣብ ትሕቲ ሓለዋይ ዘሎ ክድሕን ተስፋ ኣለዎ ድ ክህልዎክእል ሕጂ እንዲና ዳኣ ጠፊእና ኣታ ካብ ማእሲ ዝስንፍና ኣይ ናይ ስንፍና ኢኻ ዝትዛረቦ ዘለካ ጠፊእና ኢልካ ሰሚዕኻ ኢትካ ክትብዛረበካ ኣለኹን እንታይ ደኣ መፍትሒ ከተምፅእ ቁራፅ ውሳነ ንውሰድ ክትብል እየ ፅበየካ ፅቡቅ ኣለኻ
زفة أنا قتلت لقسم تقول لي سارت سارة لودو تبلو ولا قا دحر مرمرة زر رجعت أنت خانه أنا مسكوت داي سلام تسارة لو زبل إمنتي زلني أمان كنت أتقول أنا ون تماس أسهل إمنت مسامي زلني بخمة لقسى كان هاد نوم جمر نايت قتيل إمنتاي سلامتاي الرأي قتل لقسى أبتعت قطصرنا أنت أتينا تقنق بيننا بوضح مثلني لقسى كند قتال زي مخان انتي مرقا قتل لكم نسارة سألتات لقسى حزنا خيرنا يا نيرنا فتسونكم زي تفلت يا رقا قتلنا سلزيهم لقسى كند قتال ايكوان زي بنا تحديركم اوه بزينا قرر قتعين تاتايتكم انفت مرمراهم من كورنا عطرت اراهم او السنة يتحصروا هرأي مجر دحركا لقسى عود مدبحتي تغيروا اللي سلزولو كلو بدوهتات أبزو حود معلتات كملاسي طبو ودينا يتودغ تلاتك إذا فقادنا حتى كازلنا سريحيت ناتو قد أيو حبريتا رخيبكم اوه حبريتا خنقب دحر مغناينا اينا نازلو ممشيت فقادنا حتى كازلنا سريحيتكم قبروسينا وخل حبريتا مخان رقز عجناتات اندحر داهمكم أنا كخلق لكم أقول حبريتها مخانو تراي زي كونه إذا تآمني ومنالبات قن حدا قنيا خوم سلزغير مساهم توصق تحايل البوليس قباريو برقت قلق بارات بوليس كدلي نعم أرى نقلت طرطراتها بتحت غيد ممتاو المرمرازي حقزو حبريتها خنق كبينة بتوساقي كابتر أخي منازل لنا حبريتها نوزحو كدات أنفس ذات حس حبري تاخن ركبي نازب التسفى لنا كمون هجر موانفرين استفال عليه قبنات كوينو تسانح بوتا افتح حبري تاريخي بنا لنا صبو عدل مبار حرعي مجر يلو عوت يلو إلاس سارة رغيب يا لو حجك متنتقل وحجك متغلي أبي كم زل هاتري نقرني بكا هقاسي إلو هقاسي حري حج متقو حج متقو مملاسين داخلي موقع حجي ولاس تأنسر نقرني انتاي معاك تمرعو ونتخل قيغو ولا يتخل شا انا نأمنك قول فيك لني اي نو يفلت صبو قير يفلت مو نمتحير انا عايك مجعين تحتو تحتني ريم نسخن امانا قدفكيون امانقن قدفكي انا كتحق زين نمركم ديلك تصفات قول تاني دلني كمان ريم كاب حق باي تدمي نمن تي أقول تصفات سنكي أنا كوأمان كنت تصفي قرضي حدا معلتينا تحق تردي وملسني زبل زهف تصفار لني كون الكدلي قم كون زيك النقري نما نمزي الرأي جرى تصفى بهان الرأيين له فكر ربنا انت
كم يوعلك سارة؟ مش كان عمك تلك أسرح يلكني تغني سرحين السوية كزرار بكا كرغبكا سلزير لغيكو قصمو بعلكا بنتكتيتيا السوس لزقابركو كأي أبزغونا مدبات كنا أتغو رغي بزر بشكي من يهاز حبركا؟ بخير ما يهاز فلت اللهو بدا نعاخذ رغبو اللو مستير بعليك نقرك تسبي بزغونا انتك تبلن سلد اللي هترغبني فلوتي نسيبون فلوتي من البات كا كاب عين زقلالة كاب لب قلالة خيكون فرحي يخون يا أكل بجا سارة ماليش كو إخد داقاقم أي ناي كساب كوفي الكدية زارة ربكني أبزل لخي مزي خمركاك أدي أمنني ريم حفتي حقه عشا نأخذ أنت أختب لك دليخي كبري شيء تأيز قنزة برخي ويختب لك دليخي ريم حفتي كومي تقبرني أنت أخوي نازي تقبر بس حلفك زيت فلتي عندي غي أوه فلتا أمو أنت إذا لأن بصارة بحيلة خمزي تقبر أمني نعيك تبل قن أبزي قطعتي هلا كساني كله تحق أرقا قزي بخامي أرقا قزي أدخلو دي زرابي نعيك تعشو أنت زي دليخي كله يزرابي أنت دبي من تأخم على الكتاء أمني سؤالي نعيك تأمني لك بحصوت محيلك أبزي تدلي حتى أتكي تأطي أنت دبي غم إيه مغ أمناكي كتأمني دلني أتاتس أولو تيقرر أتام عالتيك على طفا هو أبزي أتوخي أتوخون أتعمري كحصرة أدبي جاخم إتبالي سقات منا تأقن كسنقرو نخالنا تسفى غالي خيئنا خم نهباي تكبرنا نزمو تا هوت كتتس اختبلا شويت هوت كنا يتسوى عني خا بدي بجاري بجاري أنت نمتا كم زلخ أنت زين يركاني كابلو مي أيرخ ركاني مو بزعواي بزعوا بهاري تبقى فوت أجير كده خي نمتا يا خفرتك رهوة كون عملتي مسفرت كنت طريت ولا مسلا زغنا بك أثري تكاي ترين قرن تبقى سك عرب بلا تنا أي كلني هي أخي تبقى غير كيف فرت كنا لعلزي نمتا يا خزيارة نفلات أي تلاقي زلخ قبل حق مزراف بأخا بوزو حاسيبة بوزو حتى تجأنيغا مالتين نمن تايدا لينيلة سقابرنا قلنا أمزحات على جزيم لقصة تزيو قلنا تفينان جن أبو هسبيتالك أبتحت حلوة إزوليلك وا زي السقار ساقيرنا زي التحاس تحسنا نوقد مغنياتو زي نايموت نحية نحطينا تصبع الله مغنياتو لقى سغام عولة انت توارا بيرو تقالي تسمع والتي سلزغي قدمنا هنقدمو لنا وا زي دليوكم قنزب حطوتي لنا زي كونا يتفليت حطوت رايكونا ما هوتنا حطوني تبع الله
نجس بهوات كلهن تفكيرنا ما احنا قيدنا جمادا بكسرنا اخطأتو مفكاد مالك ما مع صحيش هبزي طعام كابزادة بقزي اجمير تصبق بحر ازي نايكال اسب قداي ويناي جنزب قداي زي كوني نهيوتنا قداي ترديك نايك ازي هوتنا حطوي كالي مهنياتك تنقرياني يا ركي كيف تحكو وطعي و مهنياتي تزخ امن زي كالي وراني صغيري اخزي امنكني حق حاشي تزرزر كله سلازنا قاركني امينا كمبر كم زنيا دي بدبدو تتنقرني فتسمي ما امنكون انت هي موني يروي خاف تحق واتخ بهال تخيل مهنيت بخا تلقيح لكا تلقيح و تلقيح مبال حاش سقادة ده مع سيخة ملسيو كم يام سيخة ملسيو لا بزي ملسو حتى خطواترني زغان خينو حجي تريحنا بخمين امنا نصعر كيف كغير يوم تخيل كأتيقي زي توهابي كتول أخو بقب فتسينكي قال كيف كمتسي Yeah.